یس آز زمینس پہ ژےٚ تہٕ مےٚ مقام چھُ رومُت أسۍ چھِنہٕ حظ لَژھِ گٔمٕتۍ اَسہِ چھےٚ کانٛہہ ٹوٹھ تھاوان اَسہِ چھِ لَتہٕ دِوان اَسہِ چھِ پوزار دِوان اَسہِ چھِ دُتکارن اَسہِ چھِ پھٹکارن یوٚت گژھو تَتہِ چھِ أسۍ کمزور تہٕ نوتوان نظرِ یِوان یہِ کیٛاہ وجہ رۄب کرن پانے بیان دپان ژٕ دوٗریوکھ مےٚ نِش ژٕ بنیوکھ میون نافرمان ژےٚ گوٚوُے مشرف یہ شکل صورت چھے نہٕ ژےٚ دُنہیٖکۍ کٲنٛسہِ اِنسانن دُنہیٖکۍ کٲنٛسہِ عالمن دُنہیٖکۍ کٲنٛسہِ فقیٖرن دُنہیٖکۍ کٲنٛسہِ درویشن نہ چھُے مٲلِس ماجہِ شکل صورت بناونُک طاقت موج آسان وارِ منٛز کھنان رۄب آسان چانہِ تہٕ میانہِ چشمہٕ بناوان موج آسان بتہٕ رنان رۄب آسان چٲنۍ تہٕ میٲنۍ اتھٕ بناوان رۄب آسان چٲنۍ تہٕ میٲنۍ شکل صورت بناوان یہ چھُنہٕ مٲلِس ماجہِ طاقت کُس مول دپہِ مےٚ گوٚژھ زوٚر نیٚچوٗ آسُن کس موج دپہِ مےٚ گٔژھ أنۍ کوٗر آسٕنۍ رۄب دپان ییٚلہِ یژھٕ مٲلِس ماجہِ نہٕ پتہٕے آسان یۄس موج 9 رٮ۪تن تہٕ 9 دۄہن یا 7 دۄہن چھے رحمس منٛز للناون گژھ پرٛژھ پننہِ ماجہِ ییٚلہِ ولادت دِوان موج سۄ گۄڈنٮ۪تھ داین ونان ہے مےٚ ؤنۍتو مےٚ کیٛاہ حظ آو ہے مےٚ ؤنۍتو ماجہِ نہٕ پتہٕے آسان مےٚ کٔرۍزیو معاف ماجہِ نہٕ پتہٕے آسان اگر وۄنۍ کانٛہہ ونہِ یور یِتھ ویٖر یِتھ ناپوٗر یِتھ دپہِ بہٕ ونے ژےٚ زے یہِ نیٚچوٗ کِنہٕ کوٗر سُہ چھُ حظ پٔزیور کِنہٕ اپزیور سُہ چھُنہٕ حظ اپزیور تٔمِس ماجہِ نہٕ پتہ آسان یۄس موج للناون آسان أمِس پننِس اولادس نبی رحمت صلی اللہ علیہ وسلم حظ کر پروردگارن آیت کریمہ نازل فرماو حظ یمن دپُکھ ماجو ییٚلہِ ہلکہٕ چھُ یہِ رحم آسان اورٕ یور چھُ نژان یہِ ہے مگر ییٚلہِ اتھ امانتس چھُ وزندار بناون پروردگار پتہٕ چھُنہٕ زیادٕ ہٮ۪کان اورٕ یور نٔژِتھ کینٛہہ مگر ییٚلہِ امانت ولادت دِنُک موقعہٕ چھُ واتان پتہٕ چھُنہٕ ماجہِ تہِ پتہٕے آسان پتہٕ چھُ موج تہِ پرژھان داین وارِنٮ۪ن مےٚ ؤنۍتو مےٚ کۄس نعمت کٔر عطا ذات ذوالجلال حضرت اللہ رۄب فرماون یِہوٚے کتھ پاون رۄب ژٮ۪تھ مےٚ یاد واللہ اخرجکم من بطونکم لا تعلمون شیئا اے وٕنکٮ۪نس کتھ کرن والہِ بہٕ ونہٕ پننِسٕے پانس اے وٕنکٮ۪نس کھڑا پنُن پان تھاون والہِ لُکن نِش قرآن و سنت باون والہِ واز خان پننِس پانس ونن والہِ مولوی پننِس پانس ونن والہِ کر سُہ وق یاد ییٚمہِ ساتہٕ ماجہِ ہٕنٛدِ رحمہٕ پٮ۪ٹھ دُنیٲیی زندگی اندر آو رۄب فرماو اللہ تعلمون شیئا کِہیٖنۍ ٲسٕے نہٕ پتہ منٛز اوسُکھ گندگی کُن تہِ اتھٕ پکناوان منٛز اوسُکھ نارس کُن تہِ پکان منٛز اوسُکھ غلطس کُن تہِ پکان مگر رۄب فرماوان وجعل لکم السمع والابصار والافئدة بٕے گوٚوس سُہ پروردگار ییٚمۍ بوزنُک مادٕ کوٚرُے عطا ییٚمۍ وٕچھنُک طاقت کوٚرُے عطا ییٚمۍ دل کوٚرُے